سنڊريلا. اڳي اڳي گهڻائي سال اڳ ۾ هڪڙي مٺڙي ڇوڪري رهندي هئي، جنهن جو نالو ايلا هيو. ننڍي هوندي ئي هن جي ماء مري وئي هيس ۽ پوء جلدي پيء به گذاري ويس. ايلا پنهنجي خراب سڀاء واري ماٽيليء ماء سان ۽ ٻن گهمنڊي ماٽيلي ڀينرن سان رهندي هئي. اهي ايلا کان گهر جو سڀ ڪم ڪرائيندا هيا. گهر صفا ڪر، ڪٻٽ صفا ڪر، سڀ ڪپڙا استري ڪر، حڪم ڏيندا هيس. سڄو ڏينهن ويچاري جو بدن ڌول ۽ ڌونئين جي ڪارائي سان ڀريل هوندي هئي. تڏهن نالو پئجي ويس سنڊريلا. هڪ ڏينهن هن شهر جي راجڪمار سڀني جوان ڇوڪرين لاء وڏي پارٽي رکيائين پنهنجي محل ۾. سڀئي اهي ٻئي ماٽيليون ڀينر به ڏاڍو خوش هيون. سنڊريلا به وڃڻ پئي چاهي پر هن جون ڀينر هن تي کلڻ لڳيون. ڪوئي ضرور ناهي، ماٽيلي ماء دٻائي ڪري چيس. گهر ۾ ويهي فرش گهسي صفا ڪجين. آخر پارٽي جو ڏينهن اچي ويو. ماٽيلي ماء ۽ ڀينر سنڊريلا کي اڪيلو ڇڏي ويون. دل لهي ويس ويچاري جي ۽ روئڻ لڳي. اچانڪ ڏاڍي چمتڪار روشني نظر آيس. هڪڙي مائي سامهون بيٺي هيس، جنهن جي هٿ ۾ جادو جي ڇڙي هيس ۽ ديا سان مشڪائي پئي. توهان ڪير آهيو؟ وائري ٿي سنڊريلا پڇيانس. هن مائيء جواب ڏنس، مان هڪڙي پري آهيان، تنهنجي فيري گاڊ مدر. پارٽي ۾ وڃڻ لاء تنهنجي مدد ڪرڻ آئي آهيان. دکي نه ٿي. سنڊريلا روئي ڪري چيس، پر مون کي پائڻ لاء ڪجهه به نئون ناهي. مان پارٽي ۾ نه وڃي سگهندم. فيري گاڊ مدر وري مسڪائڻ لڳي. هڪڙي وڏي ڳاڙهي پيٺي کي هٿ لڳائي هن کي سٺي گهوڙن جي ڇڪڻ جي گاڏي ٺاهي ڇڏيائين. پنهنجي جادوئي ڇڙيء کي ڦيرڻ سان ڇهه ڪوئن کي ڇهه گهوڙا ٺاهي ڇڏيائين. ۽ ٻئي ڪوئي کي گاڏي هلائڻ وارو ڀائي ٺاهي ڇڏيائين. آخر سنڊريلا جي پراڻن ڦاٽلن ڪپڙن کي هڪ سٺو نئون وڳو ٺاهي ڇڏيائين. واهه! هاڻي لڳين ٿي تون ڪنهن ملڪ جي راجڪماري، فيري گاڊ مدر چيس. پر ياد رکجين، رات ٻارهين وڳي تائين گهر واپس پهچي وڃجين. ٺيڪ ٻارهين وڳي جادو ختم ٿي ويندو ۽ تون جيئن هئينء پيلي واپس هونئن ئي ٿي ويندينء. سنڊريلا جواب ڏنس، مان نه ڀلندم. Thank you fairy godmother. Party ۾ Cinderella سڀني کان سهڻي پئي لڳي. هن جون ڀينر به هن کي نه سڃاڻي سگهيس. هتي سڀني ڇوڪرين کي جلن پئي ٿئي، ڇاڪاڻ راجڪمار سڄي رات ڇرو سنڊريلا سان پيو نچي. سنڊريلا کي پارٽي ۾ ڏاڍو مزو پيو اچي. جڏهن گهڙياري ۾ 12 وڄندي ٻڌئين، فيري گاڊ مدر جو چوڻ ياد آيس ۽ هتون جلدي ڀڳي. تڪڙ تڪڙ ۾ پنهنجو هڪڙو ڪانچ جو چمپل محل جي ڏاڪڻ ۾ ئي لهي ڪري رهجي ويس. راجڪمار کي سنڊريلا سان ڏاڍو پيار ٿي ويو هيس ته ڳولڻ پيو چاهيس. پنهنجي ماڻهن کي سڏ ڪري اهو چمپل ڏيئي ڪري چيان، شهر جي هر هڪ گهر ۾ وڃي ڪري ڏسو ته اهو چمپل ڪنهن کي ٿو پورو اچي. ڳوليو هن ڇوڪريء کي، ڇاڪاڻ مان ڇڙو هن ڇوڪريء سان ئي شادي ڪندم. راجڪمار جا ماڻهو سنڊريلا جي گهر اچي پهتا. ٻنهي ماٽيلي ڀينرن چمپل پائڻ جي گهڻي ڪوشش ڪيائون، پر پورو نه آيون. آخر سنڊريلا اندرون ليئو پائي پڇيائين، مان به ڪوشش ڪيان؟ سڀئي وائرا ٿي ويا، جڏهن ڏٺائون ته سنڊريلا کي اهو ڪانچ جو چمپل بلڪل پورو آيو. راجڪمار ۽ سنڊريلا جي شادي ڏاڍي ڌوم ڌام سان ٿي. سنڊريلا جون ماٽيليون ڀينر هن کي وري ڪڏهن نه ستائي سگهيس.